Hevalê hogî asê bire destê xwe. Neşmetî hêjî silav. Yariya nayî. Serxwedra sergondê birê xwe sevdî. Rêz û silav ji gudarî hevalê nayî. Hevre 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 hevre. Gelin geçer kerema xwe kerem kine gomendê hemî hevre gelin bimana. Dama gomendê xwe dikin. Yara hoki serxwedra gencên mehela serî dubare hevalê hoki serxwedra birayê cehwe rêz û silav gudarî hevalê hoki. Sıvık sıvık. Çık. Yara birayê zamayî serxwedra sergondya birayê Tahir Husnê xwe Tahir Sabûnê gelin yarê silav rêz. Yariya hevalê Mesûd serxwedra sergondya babê xwe çû Endawê Sabûnê gelin yarê silav rêz Derya birayê Mesûd silav rêz Derya birayê Deskî serxwedra birayê Cehwe Sabûnê gelin yarê silav rêz Bişî bişî. Yar yar samayı nasar selamı keseri bini bu hazır binan devana Nasıl selamet ya Şabi büke Behzat bini gelen yar selam rey bu der yar samayı nasar Veriyor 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 Yeşil. Gidiyorum, can ben, Araş. Sen şan biraz be, bir Gazi bizi can. Çek. Bire diyar ya baba semayı. Sefata servan yavre cevher. Asır binami bana. Dur nezik. İnsanların gene diyarı rezu sıra bişi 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 ho. Yaşar Prodüksiyon. Ustazın ülkene diyor sınavrız. Geri gece şikayeme karar rahat rahat. Geri gece rehor kusra bıçakı rahat hocam kut kira. Rahat gençine rahat rahat hedi hedi. Hadi hadi. Sabri Serhat Sergobenda Bukan Well, they. قربانان پیروز بو سامان 5 میلیون گره دیار سلام ریز بدریم لقمان خوشی حاضر بنا تمام مالش دون رسی وصلت من دیار سلام رس یاریان سوای ما سوای چنگیز سرخاطی گلان یا فرسای خان ساتوری که دیار سلام رس گذاری هاری چنگیز قزکی پیروز به سامان سلامت سری نگاه ساتونه گله دیوار سلام ریز ایمان در امام محمود امان باور زوم سمای سرخدان سید نگومده زمایی میفانم ساتونه گله دیوار سلام ریز بودری امان باور. ایمان در امام İsviçre, Havale Çaya, Diroz Boya bu Mustafa Hazır Binu Mihano, Saltını Gene Diyor Sınav Reykveleri Havale Çaya, Osman Bey Samayık. Orucu Başarı Ozgen, Biray Cehve, Serhat Ronan Seymine Kumedin Tamayı Mihano Kefa Şomre Feysel, Saltını gene diyor sıra burayı gönder ya burayı çekmer. Ya pencere, pencere, senin oğlum. Var pencere, ya pencere, pencere, senin oğlum. Var pencere, senin oğlum. Sen pencere, senin oğlum. Var pencere, senin oğlum. Sen pencere, senin oğlum. Var pencere, sen kontrol. Ben geçmeli senin oğlum. سرخطران سیدین گانده تمایی میمنون پیروز و همون سامان صابنی گنه دیار سلام ری گلری همون زعین یار یار رمضان امین پیروز و همون سامان حاصل بینن تمایی میمنون 5 میلیون گنه دیار سلام ری گلری همون رمضان. یار یار سامان ابراهیم لقمان سرخطران سریدین گمده تمایی میمانم ساتنه گره دیوی سرابری گذاری آمانه سمای لقمان. سرخطران سرگومدیان حال سمایی قسم خواهم برای زکیم و حاصل بینن تمایی میفانشون نیستی سه سال بینن که ندیان سلام ریش و دریا باب سمایی. دویمی برای انیس خودان سرگومد یا برای پیروز بای بگو صبح حاصل بینن تمایی می‌کنم دو سال دنیا که دیار سلام رئیس خیلی خوشی. سلام رئیس بلوریا برای اینس سرخطران سرگمندیا برای زکی پیروز بای بگو صبح حاصل بینم تمایی می‌کنم دو سال دنیا که ندیاری سلام رئیس خیلی خوشی. سلام رئیس بداریا آل زمایی مسک کرمان سرخطان سرگمندیان برای زکی حاصل بینم تمایی می‌کنم دو سال دنیا که ندیان سلام رئیس بداریا خال زمایی مختار مسک کرمان. سلام رئیس بداریا رئیس سدیر سبکه حجادی میمال طرفان. صبح گنه دیاری سلام رئیس بداریا خالی زمایی. حاضرین حامد هادی سرخطران سرگمندیا برای حاسم 5 میلیون گنه دیار سلام رئیس بداریا برای قادر. شما فیصل دیلو خواه بگو سامان 5 میلیون گله دیار سلام ریکو داری عمر محمد. Yeah. Thank you. Pushing. اینی برام پیروز بگو سامان ساکنه که ندیار سلام رئی بادریان مامی سمائی هر وقتی برای رمضان سرخوان سیدنا محمد که پشم رئی پیسن دو ساکنه که ندیار سلام رئیس شارد امین برای رمضان میواره تنما سرخوان سیدنا محمد تمایی می‌کنم. که پشم رئی پیسن دو ساکنه که ندیار سلام رئیس یاریان برای عیسی محمد. سرخوان شاوه بگو سامان. سرگوه جمره ظاهر. دو ساعت که ندیاری سلام رئیس دوباره برای عیسی. سرخوان سیدنا محمد تمایی می‌کنم. دو ساعت که ندیاری سلام رئیس. پشم پیسن پیروز باید بگو سامان. ساکنه که ندیار سلام رئیس سلام رئیس با خانه سمایی مختار مسجد ما سرخوان سرگوه جمعه طاهر حاصل بینا می‌کنم. ساکنه که ندیار سلام رئیس با سمایی سرخوان سرگوه جمعه طاهر حاصل بینا تبعی می‌کنم. ساکنه که ندیار سلام رئیس. سلام رئی گل دیابه مهدی ایمان الغمسکن سخت سگم دیابه طاهر شارو دیمی رئی مهدی ایمان الغمسکن سخت سگم دیابه طاهر ساکنین که ندیار سلام رئی گل دیابه مهدی. ساکنه که ندیار سلام رئیس بدر یا برای صبری.